ተመሳሳልነት ጉዕዞ ኢሳያስን ማኦ ሰዶንግ ናይ ቻይናን ኣብ ዝሓለፈ ቀረባ እዋናት ብተደጋጋሚ ውልቀ መላኺ ኢሳያስ መዝሙር ቻይና ክዝምር ኢና ሰሚዕናዮ። ምናልባት እቲ 10 ግዜ ቻይና ቻይና ምባሉ ንብዙሓት ሰባት ከም ኣድንቆት ነቲ ዛ ሃገር በፂሓቶ ዘላ ደረጃ ቁጠባዊ ዓብላልነት መስለና ኹን የግዳስ ቻይናን ናይ ደሳዊ ማኦስን ሓሳብን ንኢሳያስ ነቲ ኣብዚ በፂሖ ዘሎ ደረጃ ናይ ረጊፅካን ጭፍጭፍካን ግዛእ ዝብል ሰይጣናዊ ኣምር ዘስረፁ ባእታታት እዮም። ካብቲ ዝገርም ግን እዛ ሕጂ ንሪኣ ዘለና ዓባይ ቻይና ፍልስፍና ሞ ኣይኮነን ኣብዚ ደረጃ ብልፅግና ብፅሕዋ እኳ ደኣ ንሱ ተዝህሉ ክሳዕ ሕጂ እዚ ዘላ ቻይና ኣይመሃለወትን እዮም ዝብሉ ብዙሓት ተንተንቲ ዓውዲ ፖለቲካ። እዛ ኣብዚ ሕጂ እዋን ንቁጠባ ዓለምና ክትጎብጥ ትመጣጠር ዘላ ዓርመሸሽ ናይ ቁጠባ ዝኾነት ቻይና ውፅኢት ናይቲ ኣብ ግዜ ማኦ ሓደ ካብቶም ምስኡ ብዘይ ምስምማዑ ኣብ ቤት ማእሰርቲ ተዳጊኖም ዝነበሩ መራሕቲ ሰውራ ዝኾነ ደንግ ሻኦፒንግ እያ። ደንግ ንቻይና ድሕሪ ሞት ማኦ ቁጠባዊ ፖሊሲ ብምኽላስ ናብ ብርሃን ዓለም ዘእተዋ ኣቦዛ ምዕብልቲ ቻይና እዩ። ንኢሳያስ ግን እቲ ብ1967 ቻይና ኣብ ዲቕ ዝበለት ባህላዊ ሰውራን ከላ ኸይዱ ዝወሰዶም ፍልስፍና ማኦ ካብ ኣእምሮኡ ምውፃእ እዮም ኣብየሞ። ንምዃኑ ተመሳሳልነት ማኦን ኢሳያስን ኣበዩ? ማኦ ዘዶንግ መራሒ ደባይ ተዋጋኢ ሬድ ኣርሚ ዝነበረ እሞ ድሒሩ ድማ ድሕሪ ምምስራት ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ኣብ ቦምበር ደሳዊ ሰልፊ ኮይኑ ነቲ ሃገር ኣብ ሓደ ሸው ዝበለ ጸድፊ ናይ ቅልውላዊ ሸዊምዋ ዝኸደ ሰውራዊ መራሒ ቻይና እዩ። ንኢሳያስ ማኦ ንሱ ዝፀሓፎን ጽሑፋትን ከም መርሓ ጎደና ፖለቲካዊ ጉዕዙ እዩ ዝርኦም። ንማኦ ዘዶንግ ሞጊሱ እኳ ይጸግቦን ለይትን መዓልትን ማኦን ፍልስፍንኡን ክደግም ካብ ዝውዕል ነዊሕ እዋን ይኮይኑ ይብሉ ተንተንቲ። ንሱ ባዕሉ እውን ሂወቱ ምስ ሂወት ናይ ደሳዊ መራሒ ነበር ምምስሳል ከም ዘለዎ እዩ ዝኣምን። ብሓቂ ድማ ውልቀ መላኺ ኢሳያስ ፈጺሙ ይተጋግየን። ጉዕዞ ሰራኡ ንሱ ዝጥቀመሎም መንገድታትን ስነ ሓሳብን ካብ ማኦ ናይ ቻይና ዘፍል የብሉን። ተመሳሳልነት ናይዞም ክልተ መራሕቲ ምጽናዕ ድማ መጻኢ ሃገርና ኤርትራ ንምእማት ከም ዘሕግዘና ኣይንጠራጠርን። በየናይ መልክዕታት ወይ መንገዲኦም እዞም ክልተ መራሕቲ ሓደ ዝኾኑ ዘለዉ እስከ ሓቢርና ንከታተል። ክልቲኦም መራሕቲ ብሰውራዊ ኣገባብ ስልጣን ዝጨበጡ ብምዃኖም ሓደ ካብቲ ግሁድን ንማንም ዘይስወሮን ምምሳላት እዩ። ክልቲኦም ድማ ካብ ዜሮ ተላዒሎም ኣብ ንኡስ ዕድሚኦም ብጎንፅን ሸርሕን ኣብ ዝለዓለ ጽፍሒ ሰውራዊ መሪሕነት ዝመፁ ምዃኖም እዩ። ማኦ ንጎንፅን ግርጭትን ከም ቀንዲ መሳርሒ ሰውራ ምዃኑ ኣሚኑን ተቐቢሉን ንኩሎም እቶም ጸብለል ኢሎም ብስነ ሓሳብን ክእለትን ክበልፅዎ ዝኽእሉ ዝነበሩ ብፆቱ በሊዑን ኣሕቂቑን እዩ መጺኡ። ንዅሉ ኣፍ ዝኸፈሰ ንዓበሰ ክብ ዝበለ እናጨፍለቐ እዩ ነዚ ደሳዊ ሰራዊት መሪሑ ናብ ስልጣን ዝደየበ። ካብዚ ቐጺሉ ድማ ብምሕር ፍርሒ እቲ ሰራዊት ክሳዕ ከብ ኣምላኽ ዘምልኽዎ ደረጃ እዩ በጺሑ። መቸም ኩልና ኣብ ሰዓት እዚ ከም ዝፈለጥናዮን ድሕርና ከም ዝተረዳእናዮን ድማ ኢሳያስ ህዝባዊ ሓይልታት ፍጥር ክብል ካብ ጅምር እቲ ኣብ ውዑይ እዋን ሰውራዊ ምንቅስቓስ ናይ ቻይና ዝተማህሮ ሰይጣናዊ ናይ ጎነፅ ቃልሲ ኣብ ሜዳታት ኤርትራ እዩ ደጊምዎ። ብምንቅስቓስ የሚን መንካዕን ንኡስ ብርጅዋን ዝብል ቅልፅል ሰም እናጠመቐ ብዙሓት ኣብዚ እዋን እዚ ዓበይቲ መራሕቲ ክኾኑ ዝኽእሉ ዝነበሩ ምሁራን ኣጽኒቱ። ማኦ እዚ ስራሕ እዚ ድሕሪ ሰውራ ቻይና እውን ደው ኣይበሎን፣ ብግሁድን ዝለዓለ መልክዕ ድማ ቀጺልዎ። ንኹሎም ኣፍ ዝኸፈቱን ዝመስሎም ተዛረቡን ዝነቐፉን ላዕለዎት ኣባላት ደሳዊ ሰልፊ ብሕሱም ጭካነ ኣዋሪዱ ኣጥፊእዎም እዩ። ወዮ ኢሳያስ ነዛ ናይ ማኦ ስራሕ እውን ልክዕ ከምታ ናይ መጀመርታ ኣብ ኣኸላ እዩ ደጊምዋ። ድሕሪ ብኩናት ወያነ ዝወረደ ኽሳራን ጉጉይ ናይ ኩናት ፖሊስን ንውዑ ናታሕዛት ኩነታትን ዝነቐፉ ላዕለዎት ሓለፍቲ ህግደፍን መንግስትን ብዘይ ሰብኣዊ መንገዲ ኣሲሩን ኣጥፊኡን እዩ። እቲ ሓደ ዝገብሮ ነዚ ጋጣሚ ክልቲኦም እዞም ሰውራዊ መራሕቲ ነቲ ብመጋድልቶምን መዋድቕቶምን ክንደይ መከራ ምስኦም ዝጸገቡን መቃልስቶም ዝመጾም ተቃውሞ ብዘየናሕሲ ገባብ ርህራህን ድንጋፀን ብዝጎደሎ ዘይፍትሓዊ መንገዲ ምጭፍላቖም እዩ። ኢሳያስ ሃገር ልዕሊ ኩሉ ነገር እናበለ ብስም ሃገራዊ ድሕነት ሓደ ርብዒ ናይ ዝንእሽቶ ሃገር ዜጋታት ኣመዛቢሉን ኣጥፊዩን እዩ። ክሳራ ሰብ ንውዑ ሓደ እኳ ኣይኮነን፣ ብዙሕ እውን ኣይሕዝኖን፣ ኣይከሰርናን እናበለ ኣፍ ልቡ ክሃርም ኢና ርኢና። እዚ ካልኣይ ኣቦኡ ንኢሳያስ ዝኾነ ማኦ ድማ ኣብ ሓደ እዋን ነቲ ዕቡድ ፍልስፍንኡ ክፍጽም
ساعة فرق غابوز بو خسر دلو كمز نبر أي حبر بسان كتو فالو لاو زخونا ناي قطبا أكايدان حسابون 3 مليون چايناوين أم ناي قوحسم وان بتميت هاليقوم أما 8 مليون دما أبعاد صبو تشميمون تريفوم إسياس لكع كم ماونا چاينا بنو سنتيو نابصوراو قلسة تنبيرو كاو دما كاب چكانن زي محرن أنكرة تبقسو نابزلا على صفح صورة ديبو نحيال تلاي سعرو نيرترا أبدق زبالة تسنكر محبرة وصورة شميمو هيركب هو حكيو إرترا أبكبيت كلولاو ناي محبرة وصورة أتركب مسرت محبر زخونة سدرا بيت فريسو عياي من إسي أبكند أبهن تسات هاجر أبقدود أسكرنان سدتن مأسرتن تشميمو سرت محبرة وهيوات زخونة بهالهز بإرتران ناي كمكبار منفسن عانيوس هاجر أبصور محبرة وواتر تركب ماو زدون جون بوغنو ابتن ناي مجمري از نبرا عسلتتات وعوعات ناي صورة اوان نتيز تصنحو محبراوي كونتات تاجر كل كل افو مدفع كندي هيوت اهلي غيو نمنا اسياتن تمهارون چاينا اكيبو انصار اياتاتو من مرحتو من كقالوسو نتي ناي مكبار بهالي كفرسون غوسغيسو ابكال اغاتامين ترينا دما اتي بي سي اس توز ده وساني ناي معصاو اتا اونكو يونيفرسيتي اب ايرتراز نبرت يونيفرسيتي سمرا نتي اب شحن شعت ميتن سوتات بما او زكايت نبره وفري انصار مهوران انصبار تاريخ وان كرستات تمرتي خونو زقولو زنبرو غزي زقصور مصحفتي نايت يونيفرسيتي اب اوان معصاو نايت تكال لكا خم غحاف اب بتحت خميروم غصاتهم تغناصيلو ورقاتهم افقدو نا تنزحو دمصي بزي بلو اوات طفيوم بوليسي عبلالا قطبا هاجر بمنغستن هاجراو قدود اسكرنا بالعلم سياتن بقول باب هاجراو زمتا قال خابتم اما جمري زمن السلطان نايما او تتكبرو يوم اباناون زماعات زي كوردنا قزي وسدن قال خابتي كالي توساقي زمن ساسلوم اكي تكبراتون ون مسقور بابتي هاجر كونيل كام تقطاقن زباو عقر قرفت اركا ابتو زباو قبل لكينكا موتسا انزبل سيطاناو حسابي ماو نغور بيت هاجر هندي غاتيمو او كينات كوريا ايدو اعتيو تواجيو كوم اون مس عباي هاجر السوفيت كي ترفا دوباو متمت اميو اكايدو ماو يست ناي غونسي سنا حساب تتاكيمكا زوباو عبلالا يفتر يزبالا اسياس دما بيمن جميرو سعيبو كبيد كونتات مس ايتوبيا امو دا اتو دما نتانيش تو هاجر جبتونا رخاقي بولا نزي خطاق برغن بواغا هيوت اشحات بلوصات متلاعو اتحساس بي غبرو ماو زدونغ بي اسياس كم تاريخاو جيغنا خر انكلو بزبزحو مهرانن ادمز دفو چاينا وانغن كم حدا چكان مرح يزر غبنو شلليل كا زي حلف نا امرو نو تسي زنبرو عبود فتاو امباغارو بدحري نا حسوت شغتو تونكول زملو سيطان بلو امر باب حبريتا ويكليكس ني اسياس بزملكات انكت أفتتي إسياس سودونغ زبل أرستي تصحفة أب كل تشحن جعتن بأمبسادر أمريكا أب إرتراز نبرة أب تقوان مستر ماكمولن كا واشنطن سودوز نبرة ناي تليغرام صحف زلحاقة مستيراو سند كم زيبل بريزيدنت إسياس هند بتاوي نبتي أب إمباسي چاينا زكايز نبرة تسنبل بمخنات سوسا عمت مصر ديساو سرعة أب چاينا كنقد متى إسياس مسمتى بقل توف نبكالك فليت وسيدو أبو حبمشة چايناوان دبلوماتن شدشتا عبيتي لعلوت حلفتي إرتران مكب چاينا دحر ممكب موتاي دبهال بهلاو مستا چاينا لستايو بفسوه منفس ركب چاينا إرتران زرارو نورو رمضان محمد نور اتي أبسحن چاعت ميتن سوساتات مز إسياس ناب چاينا خيدو بوليتيكاو تمرتي زغاسمون أو نيرو جن بات پرزدنت توغوسيو أمسيو إسياس عصر تقزي نتينا 42 عامتات زغبره نوح تاريخا وزمدنو ام تشاينا يدغاغمو نبره قصيلو امباسادر ماكمولن اسياس دارغا ترمز ملو موتاي كم زودن نابسخران غوصو يمرح حمز نبرن طباياتون غوصو ينغريلو بتراغاغام وان ادناقتو ابل علماء او نتم تشاينا وان دبلومات تغلص نبره قصيلو دوما ما اونتي تشاينا دحراز بصحتو عوض زخوم بايتا خم تنصفاي مغوت كالو چاينوان دبلومات كم ذا حبورنا إسياس نديم شاوبين كم زي فتوان نما او كنا اسويلو تبقيسو خمز نبرن خصص إسياس لعلنا يتزبناوي چاينا معبلتن بلتسكتن هاجر بخلصة اطباو بوليسي زهانة ديم شاوبين
ናይ ማኦስና ሓሳብ ከንብብ ከም ዝፈቱ ድማ ይሕብሩና። ሽሕ እኳ ቻይና ካብ ናይ ማኦ ፖለቲካውን ቁጠባውን ስነ ሓሳብ ደፋእታዊ ለውጢ ትግበር፣ ኢሳያስ ግን ስጋዕ ኣብዚ ሕጂ እዋን ፍቕሪ ቻይና ኣይወፀሉን ዘሎ። ቻይናውያን ነዚ ኣብዚ ሕጂ እዋን ብዛዕባ ጽቡቕን ሕማቕን ገምጋም ማኦ ምስዝሕተቱ ማኦ 700ዊት ቁኑዕ ነይሩ ይብሉ። ኢሳያስ ግን በዚ ንሪኦ ዘለና ኣዕናዊ ኣካይዳ እዚ ሕጂ ሒዝዎ ዘሎ ፖሊሲ ካብቲ 30% ዝተረፈ ናይ ማኦ ሕማቕ ዝወረሶ ይመስል።